معكم مادو ساره، منشطه في رابطه نشاط الابداعية للفتاة الشابه. مع الاول j'étais une adhérente في maison jeunes، وكنا j'étais une adhérente برك في la ligue تاعنا l'AGJEF. Après ensuite مع الوقت بديت نتعلم الحرفة تاع les bracelets، تعلمتها وكان ماذا بيا اني je transmets هاد الحرفة هذه اللي تعلمتها انايا aux enfants، surtout parce que على بالنا بك les enfants تاع la génération malheureusement ils sont beaucoup plus branchés sur les téléphones، sur les tablettes et tout. تما كي تبدا مع ça manuel ماحش يقدروا ولا ماحش يعرفوا يخدموها، ils ont pas la patience. عصر السرعة كما يقولوا، تما عندهم la patience يقعدوا يخدموا على بالعقل. Donc انا c'est pour ça que j'ai préféré نعلم هاد الحاجة هذه pour les enfants et aussi apporter leur joie، apporter la joie لحياتهم bien sûr، يتعلموا حاجة اللي حتفيدهم. علاش خيرت l'atelier تاع les bracelets؟ Parce que قلت كيما حاجة اللي انا وحده قدرت نتعلمها، يقدر اي واحد يتعلمها، يعني بحاجة سهلة ثاني تتعلمها من patience. انهم يكونوا صابورين، يحكم le bracelet، يحكم الخيط، يقعد يسيس فيه، يدخل منه يخرج منه، c'est حاجة يتعلمها من patience، يكونوا صابورين. قد ما تكون patient وقد ما تخدم باتقان، قد ما حتكون النتيجة مرضية وتعجبك. Donc c'est pour ça que j'ai préféré l'atelier تاع les bracelets. كاين des enfants اللي كاين عندهم des troubles psychologiques، وين il est un enfant super actif ولا il est un enfant اللي n'est pas، ما عندوش vraiment هذاك le taux de concentration باش يقدر يدخل un truc pareil. وين قعدوا معنا، قعدوا في l'atelier معايا، سايسهم كيما يقولوا بالعقل، علمتهم درجه بدرجة كيفاش يقولوا، وخدموا le bracelet تاعهم. À la fin كانت النتيجة جدا مرضيه، وين même les parents ils étaient étonnés كيفاش l'enfant تاعهم اللي tout le temps super actif ولا tout le temps ما عندوش la concentration يقدر يخدم un truc pareil. Donc rien n'est impossible pour les enfants، ويقدروا يتعلموا اي حاجة يحبوها. Donc بالنسبة للمعامله c'est pas vraiment facile، ولا ماشي غير مرضى توحد، كاين عندهم des troubles de hyperactivité ثاني، وين كانت المعاملة شوية صعبة parce que لازم تحكموا ترزنوا اللي يخدم et tout. Mais au final كانت النتيجة comme si يخدمها شخص عادي اللي ما فيه حتى حاجة ولا ما عنده حتى مرض. Et وين هاد الحاجة اللي même les parents étaient étonnés من النتيجة هذه، والحمد لله كانت مرضيه. L'enfant فرح و les parents فرحوا، وحنا هذا هو le but تاعنا. انا شخصيا كي نشوف un enfant فرح، même si عندي انشغالات واحد اخرين ولا حاجة راهي في راسي، كي je transmets هاد la joie هادية aux enfants، c'est le plus important.